بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله اخواني في قناة تقنية. شرح اليوم ان شاء الله في برنامج ال Adobe After Effects طريقة تحريك الصور بطريقة دراماتيكية، ونبدأ بسم الله. طيب الحين نتوجه لبرنامج Adobe After Effects، نسوي مشروع اللي هو ال composition. بعد ما سوينا ال composition نحط الصورة اللي بنعدل عليها، بعدين راح نتوجه هنا عند ال effect and presets، راح نكتب opacity او معليش، okay زي ما انتم شايفين opacity ظهر عندنا compensation، okay opacity compensation، تسحبها كذا تمام. طيب عندنا هنا اللي هو ال field of view. ال field of view هو اللي راح اللي يحرك الصورة هذه، شوف كيف. بس بالبداية يعني نشوف الحين كيف راح نخليها هنا، شوف كيف ما تحركت الصورة بشكل كامل. طيب الحين نضغط على control Z نرجع اللي سويناه. لازم تحط علامة هنا، okay. بعد ما حطينا علامة هنا الحين نقدر راح نعدل على اللي هو الصورة هذه. شوف الحين كيف، okay زي ما انتم شايفين حركة الصورة تمام. طيب نرجع الحين عند الصفر ونسوي الحين ال key frame. طيب نروح الحين نسوي key frame، نروح عند ال effect بعدين opacity، نروح عند ال field of view نسوي key frame. الحين بعد ما سوينا key frame هنا راح نقدم مثلا عند اللي هو ثانية 14، نسوي كذا okay. طيب بعد ما نسوي الخطوات هذه نظلل على ال key frames الثنتين هذه، click يمين key frame assist، بعدين نضغط على easy ease تمام. فالحين يعني الشغل ضبط معنا، شوف الحين كيف. بس حاب اوريكم شيء ممكن انه يساعدكم. شوف كيف زي ما انتم شايفين تمام. فالطريقة بسيطة. ففي شيء هنا حاب اني اقوله عليكم اللي هو النقطة اللي هنا هذه، شوف الحين كيف هذه، خلونا نخليها هنا. هذه طريقة عرض اللي هو الجوانب اللي تتحرك، معليش شوف الحين. فإذا أنت بتحط النقطة هذه هنا راح يتحرك، شوف الحين كيف الحركة تمام، راح يكون لداخل تمام. بس فالأفضل إنك تخليها في الوسط تمام. بس يعني هذا الطريقة. وبالنهاية أتمنى إني أفدتكم، لا تنسون دعمكم ب like و subscribe. إذا كان عندك أي استفسار اكتبه بال comment، والسلام عليكم.